بسم اللہ الرحمن الرحیم۔ جی منی شرف داروکیں چاروک و گوشداروکاں، من اسلم تگرانی۔ اے وقتا مئے کہ استیں پروگرام ایمنی ءِ بنہشت، اے منی چونی یک کتابے ہم نام ایں، چوشکہ شما، مار شما رمضان شریف ماہ ایں، روگا ایں، تو درستاں چہ پیسر تر کہ استیں مئے اولی پروگرام آ روچگانی بابتا بی۔ انچوش کہ ما شما اے درست کہ سرپدیں، روچگ اسلام ءِ بنداتی فرضانی تہا یک فرضے۔ اے وقتا کہ استیں مسلمانانی سرا فرض کنگ بیتگ و ما شمائی کہ استیں روچگیں۔ تو روچگ ءِ حوالہ درستاں چہ پیسر تر من وتی ہمے کتاب تہا چے نبشتہ کتا، بیا ہمے کتاب ءَ گلیں گوشداروکاں کمکے گوش دارائینیں۔ روچگ چوش کہ سال تہا یک ماہی سرا فرض کنگ بیتا و ایشی ءِ بنکی مول مراد پہریزگاری و اللہ تعالی ءِ حکمانی پاسداری کنگ انت۔ درستاں چہ پیسر تر قرآن شریف کہ آئی تہا فرمان ایں، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ او ایمانداراں، او ایمان ءِ واہنداں، شمئے سرا روچگ فرض کنگ بیتا۔ پرچہ فرض کنگ بیتا؟ انچو کہ چد و پیش شمئے سرا پیسریگینانی سرا فرض کنگ بیتا، تاکہ شما پہریزگار و متقی ببے۔ پہریزگار ہما مردم گوشاں کہ اللہ تبارک و تعالی کرا کہ استیں ترسی۔ ترس بازیں چیزے ءَ چہ مردم ءَ دیر داری۔ گوشنت کہ ہمے ترس ءِ بابت ءَ، ترس ایماندارانی تہا اللہ تبارک و تعالی دل، ایماندارانی دلانی تہا اللہ تبارک و تعالی ترس بی، آ اللہ تبارک و تعالی کرا ترساں و ہر ہما کارے کہ اللہ تبارک و تعالی آنی سرا مکن کتا، منع کنگ بیتگاں، آ ہما کاراں کہ استیں نہ کناں۔ تو روچگ ءِ بنکی مول و مراد کہ استیں پہریزگاری ایں، بزاں انسان ءِ دل ءِ تہا اللہ ءِ ترس چون بنندیت، آ ہرچ کارا کہ کنت بچاریت کہ اللہ ءِ حکم چی ایں، اگن کڈنی مکن کنگ بیتا گڑا وتارا دستا بداری۔ ہرچی کہ اللہ ءِ نیمگا کنگ ءِ حکم دیگ بیتا آئیا بکنت و وتی زبانا چہ سلین و بدیں ہبراں پہریز بکن، گوں کسا جنگ و مڑ و شدت مکن، بدیں نگاہاں چہ وتا پہریز بکن۔ وہدے کہ رمضان ءِ ماہ آسر بی، اے ہیل و عادتانی سرا بایدیں سال ءِ 11 ماہ سرجما کارمند بہ بی۔ تہنا اے نہ انت کہ ایوکا یکیں رمضان ءِ ماہ ءَ اے چیزاں پالو کن، بلکیں ایدگہ ماہ ہم کہ استیں اے درہیں چیزاں بایدیں پالو بکن۔ شرپداریں گوشداروکاں، چاروکاں، اگاں یک مردمے ءِ تہا روچگ دارگا چہ پہریزگاری نہ بو، گڑا تو بزاں کہ اللہ و آئی ءِ رسول ءِ گپانی سرا عمل کنگ نہ بی۔ اسلام ءِ تہا ماں قرآن ءَ روچگ ءِ فضیلت سک باز، حدیثانی تہا ہم اتکا۔ و بنداتا کہ استیں روچگ 2 ہجری ءَ مسلمانانی سرا کہ استیں فرض کنگ بی و پدا کہ استیں روچگ ءِ تہا بازیں حکم اتکنت و رندا ہوار کنگ بیتاں۔ حدیث تہا کہ اتیں کہ روچگ ءِ بازیں فضیلتاں اتکگاں۔ روچگ ءَ را باز جاگہ ءَ کہ استیں بلوچ ہم گوشتا کہ جان ءِ زکات ہم گوشگ بیتا و روچگ ءِ وجہ ءَ، روچگ ءِ وسیلہ چہ انسان بازیں نادراہیاں چہ رکی ہیل کن و روچگ ءَ را بلوچ ءَ را نیم اوپار ءِ نام ہم داتا۔ و یک مردمے شرپداراں کہ اوپار کہ کن، پہریزکاری کہ کن، اوپار کنوکیں مردم ما شمائی بچاریں کہ آ ہر یک مردمے کہ چاگرد ءِ تہا، زندمان ءِ تہا آئی ءَ را اوپار کتا، صبر کتا، تو یقیناً کہ استیں آ بردبار بیتا و آ کہ استیں بازیں کارانی تہا کہ استیں، بازیں گروچیلانی تہا کہ استیں نہ پنستگ و توکا نہ کپتا۔ تو پمیشکا بلوچ ءَ گوشتگ کہ روچگ ءِ نام نیم اوپار انت۔ و اگاں تو سائنسی دورا ما بچاریں، یک نوکیں تحقیق کاری ردا اے گپ ہم دیما اتکگ کہ روچگ بازیں بیماریاں چہ انسان ءَ را بچینی۔ چوش کہ شوگر ءِ نادراہی، یک شکر ءِ نادراہی ءَ بگر و دگہ بازیں نادراہی ہم انچیں ہستاں کہ انسان آیانی آماچ بی، وقتی کہ روچگ کہ داری گڑا آ نادراہی آ لیول ءَ چہ کم تراں۔ جی شرپداراں، روچگ ہما بندگی کہ ہر وڑیں ریایا چہ پاک ایں۔ آدگہ عبادتاں تہا بگندے ریاکاری بیت کت کن، بلے روچگ انچیں عبادتے کہ آئی ءَ را کہ استیں ہر وڑیں ریاکاری ءَ چہ پاک ایں و چہ روچگ ءِ وسیلہ انسان ءِ نفس ایں آ کہ استیں کنٹرول ءَ کیت ایں، آ لگام دیگ بی۔ انچو کہ حضرت عثمان علیہ السلام، عثمان بن ابو العاص رضی اللہ تعالی عنہ گوشی کہ چہ دژمن ءِ ارش ءَ برک کہ ہمے وڑا روچگ دوزہ ءِ آس ءِ دیما اسپر ایں و روچگ داروکیں مردم ءَ آس ءَ سوچگ ءَ نیلی۔ اے حدیث بخاری شریف ءِ حدیث ایں۔ روچگ اسپرے۔ اسپر ہمائی ءَ گوشاں کہ تو جنگ ءِ وقتے کہ بی، جنگ ءِ دیما یرا کار، دیما کت دارے، ہما شانتگیں زہم نبرا کہ استیں ترا نہ لگی۔ تو ہمے رنگا روچگ کہ استیں، وقتے کہ تو روچگ بے، ہمے رنگا کہ استیں بازیں برائی و سادے چیزے کہ استیں، آ تو چاں خود بخود آٹومیٹکلی دیر کائے۔ ہمے رنگا حدیث قدسی، یک حدیثے استیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ آدم ءِ چکانی، بنی آدم ءِ ہر کرتن، ہر کتگیں آئی ءِ وتیگیں، ابید چہ روچگ ءَ، روچگ منی واسطہ ایں۔ اللہ تبارک و تعالی واسطہ ایں، و ایشی ءِ مزہ ہم من اللہ تبارک و تعالی کہ استیں دیاں۔ ہمے رنگ ءَ، شرفدار، من گیشتریں حدیث کہ آ کوٹ کہ کناں، بخاری شریف حدیث آں، اے واسطہ بخاری ءَ کوٹ کناں کہ آ اتھینٹک تریں، آ کہ استیں ای سند مرفوع نہ، موضوع نہ، غریب نہ، مضبوط تریں، پمیشکا کہ استیں جہد کناں کہ گیشتریں حدیثاں کہ استیں آ صحیح بخاری بہ باں یا کہ صحیح مسلم بہ باں۔ جی شرفداراں، دومی حدیث ایش کہ ہر کسا کہ روچگ فرض زانت، ہرچ مردمے ءَ کہ روچگ ءَ را فرض زانت، ثواب نیت ءَ داشت، آئی ءِ دراہیں گناہ معاف کنگ باں۔ چدو شرتریں چیز چی کہ آئی ءِ گناہ کسے معاف کنگ بباں۔ جی شرف منداں، ہمے رنگا دگہ یک حدیثے کہ آ ترمذی شریف توکا استیں، آئی توکا اشیں کہ دبوج وہدا روچگ دارے ہر دعائے کہ بلوٹی، اللہ تبارک و تعالی فرمائنی کہ ہما روچگ دارے ہمے دعایا کسے ما قبول کناں۔ جی شرف منداں، ہر مردمیا روچگ دارگا چہ ابید دروگیں گپ کنگ، گوشگ یلہ نہ دات، آئی سر عمل درآمد نہ کو، گڑا اللہ تبارک و تعالی گوشی کہ آئیا منا ہما مردمے کسے روچگ ءِ بوگ ءِ، آئی شد و ناہار ءِ ہچ وڑیں کسے منا حاجت نیستیں۔ کسے ای ہم بخاری شریف حدیث ایں۔ ایدا چی مول مراد چی کہ وقتے کہ تو روچگ بے، تی دست ہم روچگ بباں، تی دپ ہم روچگ ببی، تی گوش ہم روچگ بباں، تی چم ہم روچگ بباں، تی ہما سر و پر و درہیں اعضا کہ چی کہ است اللہ تبارک و تعالی ترا داتگاں، تی بایدیں درہیں اعضا کہ استیں روچگ بباں۔ ہمے رنگا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اے مسلم شریف حدیثے کہ روچگ داروک واسطہ دو وشیاں، دو خوشیاں۔ یکی کہ ہمے وقت کہ آ دپ بوج وہدا، دومی وقتی کہ آ وتی ربا گوں دچار کپی۔ روچگ دار قیامت روچا کہ استیں، آ گوشن کہ آ یک دروازگے کہ خاص ہما مردم کہ آ روچگ داریں، روزہ دارانی واسطہ کہ آئی گوشن باب الریان۔ آ روچگ دار کہ استیں قیامت روچا اسپیشلی ہمے دروازگ تہا جنت تہا کہ استیں پترنت و انٹر باں کہ آئی گوشن باب الریان۔ جی منی شرف مندیں اشکنوکاں، یک چاروکاں، روچگ بندگی مارشت دا انسان را۔ انسان بندگی مار، روچگ بنی آدم ءَ محکم کن، توان کن توکا، آئی مجگا ای گپا نادینی، آئی ذہن ای گپا نادینی کہ اللہ چہ ابید کس بندگی عبادت واسطہ نیستیں۔ ہر گپے کہ، ہر چیزے کہ ہستیں، ہمک گپ سرا، آ بس اللہ ءِ گپانی سرا لبیک گوشگی۔ ہمک چیزا کہ اللہ تبارک و تعالی انسان را مکن کن، روچگ دارا را کہ استیں، آ یلہ دیگی، بلکہ بندگی ءِ نام، بندگی ءِ مارشت ہمشیں کہ انسان وتا واجہ مکنت۔ انسان وتی واجہ وت نہ ایں۔ بندگی ءِ مارشت ہمشیں کہ انسان ءَ را وتا یک خالقے ہستیں، یک پیدا کنوکے ہستیں، یک واجہ ہستیں، بلکہ اللہ ءِ ہر حکمانی پاسداری ءَ کن۔ بندہ کہ ہستیں، بندگی ءِ مارشت ہمشی ءَ گوشاں کہ انسان اللہ تبارک و تعالی ءِ ہر حکمے کہ واجہ خدائی ءَ را داں، آ بندگی ءِ مارشت ہمشیں کہ ہما حکمانی پاسداری ءَ بکن۔ روچگ ءِ تہا شد و ناہاری اے گپ ءَ پدر کن کہ آ توان و زرنگ نہ ایں، بلکیں طاقت و ہستی ایوکا اللہ ءِ گورا انت، آئی ءِ دیما کس ءَ بانزلکی جنگی نہ ایں۔ ہرچ حکمے، ہر احکامے کہ اللہ تبارک و تعالی ءِ نیمگا چہ کیت ایں، ہما بلا چون چورا ہرچ پیما منگ بباں، بندگی ءِ لوٹ، بندگی ءِ گزر، بندگی ءِ مارشت، بندگی ءِ احساس ہمشیں کہ وتی وازدار ءِ، وتی حاکم ءِ، وتی آقا ءِ ہرچ گپے کہ ترا گوشی، آئی سرا ترا کسیں بغیر چون چورا لبیک گوشگی ایں۔ بلکیں وتی سر جہل کنگی انت، آئی ہچ وڑیں سرکشی کنگی نہ انت و بندگی ءِ مارشت ہمشی و روچگ ءِ مین مقصد کہ استیں آ بندگی ءِ مارشت انت، آ بندہ را کہ استیں بندگی ءِ مارشت ءَ دنت۔